دعائے سحر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا مفزعی عند قربتی و یا غوثی عند شدتی، الیک فزعت و بک استغثت و بک لزت، لا الوذ بسواک ولا اطلب الفرج الا منک، فاغثنی وفرج عنی یا من یقبل الیسیر ویعفو عن الکثیر، اقبل منی الیسیر واعف عن الکثیر انک انت الغفور الرحیم۔ اللہم انی اسألک ایمانا تباشر بہ قلبی ویقینا صادقا حتی اعلم انہ لن یصیبنی الا ما کتبت لی ورزنی من العیش بما قسمت لی یا ارحم الراحمین۔ یا عدتی فی قربتی و یا صاحبی فی شدتی و یا ولی فی نعمتی و یا غایتی فی رغبتی، انت الساتر عورتی والآمن روعتی والمقیل اسرتی، فاغفر لی خطیئتی یا ارحم الراحمین۔ اللہم صل علی محمد و آل محمد۔